آن لائن کم کرݨ دا کتنا زیادہ فائدہ ہے، اے میں سکرین شیئر کریندا پیاں، تساں خود اندازہ لا گھنو۔ اے ہک اپ ورک پلیٹ فارم ہے، جتھاں کر ونڄ کے تساں آن لائن کم کر سڳدے وے۔ اے چھوٹا جیہاں ہک پروجیکٹ ہے، جیڑھا میں کمپلیٹ کیتے، میں تہاݙے نال شیئر کر ݙیواں۔ اے 3 ݙینہہ دا کم ہے، جیڑھا کر ݙتا ڳئے، اور ایندی قیمت ہے، تساں ݙیکھ سڳدے وے، 80 ڈالر۔ کلائنٹ نے اپݨا ہک چھوٹا جیہاں کم کروایا میرے کنے، تے اوں میکوں 80 ڈالر پے کیتے۔ ایندے اتے ٹوٹل جیڑھا ٹائم لڳے، وقت لڳے، او 3 ݙینہہ لڳے۔ ہݨ 3 ݙینہہ اچ اگر تساں 80 ڈالر کماندے وے، او پاکستانی کتنا بݨدن؟ اتھاں اساں چیک کر گھندے سے کہ 80، اے جی بݨدا پئے 22,217 روپے۔ ہیں وجہ کنے میں آہداں کہ آن لائن کم کرو، آن لائن کم کرو، سکل سکھو، اپݨے سکل ویچو تے زیادہ پیسے کماؤ۔ ساݙی سرائیکی خطے اچ ایں شے دا شعور کائنی اتنا، لیکن میری بڑی کوشش ہے کہ ساݙے سرائیکی جیڑھے نوجوان ہن یا ایجوکیٹڈ لوگ ہن، او فری لانسنگ اچ آون، آن لائن کم اچ آون، تاکہ زیادہ کنے زیادہ پیسے کماون۔